دھیاں دے پردے ہووے ہے۔ سیدہ بی بی تیݙے آنسو قبول فرماوے، محمد دی دھی تیݙا ٹرایا قبول فرماوے۔ بانیان نوں مالک اللہ وسیع رزق عطا فرماوے۔ اتنا رزق ݙیوے، مظلوم حسین دے نام تے خرچ کرے۔ بادشاہ حسین تہاکوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ جتنا حسین کوں رنے وے، شالا کہیں غم وچ نہ رہو۔ پتراں دے تہاݙے شاہ روون۔ ہک قصہ عبادت دا مکمل ہو ڳیا۔ نبیاں دے سردار نبی دا فرمان ہے، ساݙے مجلساں نوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر نال۔ اکھاں پونجھ کے سئیݨ دی عظمت تے صلوات پڑھو۔ دین کو جگایا میرے حسین نے۔ اڄ ہر بندہ دین دا ٹھیکیدار بݨ ڳئے۔ میݙا ویر تیݙا لڳا کجھ نہیں، بتول دے پتر دا ٻچہ کجھ نہیں۔ دین کو جگایا میرے حسین نے، اسلام کو بچایا میرے حسین نے۔ اسلام کو بچایا میرے حسین نے، خدا گواہ ہے کربل دی ریت کوں خاک شفا بنایا میرے حسین نے۔ سارے مل کے صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں۔ انج نہیں، جیویں صلوات والے بلند ہن، اونویں بلند صلوات پڑھو۔ قصیدہ علماں والے شہنشاہ دا۔ سارے غازی دے مرید ٻیٹھے وے تے قصیدہ جیڑھا میں پڑھݨا چاہنا، اونویں تاں ذاکرین کافی مولا دی شان پڑھی ہے، لیکن جیڑھی طرز دے اتے اے قصیدہ لکھیا ڳئے، فقط اے تہاݙا نوکر پڑھیے۔ فخر نہیں، نیاز دا دربار ہے۔ تے تساں توں دعا گھنساں، تے اتھاں کامیاب تے وت اڳی تے کامیاب۔ سارے اچی آواز نال صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں۔ او جڳ اتے علی دا نظارہ غازی ہے، جڳ اتے علی دا نظارہ غازی ہے، جڳ اتے علی دا نظارہ غازی ہے، جڳ اتے علی دا نظارہ۔ جیندا دل کرے حیدری۔ علی دا نظارہ غازی ہے، جڳ اتے علی دا نظارہ غازی ہے، جڳ اتے۔ توجہ چاہساں، نیاز حسین۔ جڳ اتے علی دا نظارہ غازی ہے۔ زہرا دے پتر نوں پیارا غازی ہے۔ وسدے رہو۔ انہاں ہتھاں دی خیر ہووے جیڑھے ذکر عباس جڑدن، کسے کمینے دے محتاج نہ ہوون۔ مالک اللہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ عظمت ݙسݨا چاہنا، ام البنین دے چن دی عظمت کتنا بلند ہے، شان و شوکت کتنا بلند ہے۔ علماں والے شہنشاہ دی شعر سݨنا ہے، سر چاوݨا ہے۔ حسن حسین مل چا کے کھݙایا ہے، علی حسین نے ٹرݨا سکھایا ہے۔ جیندے رہو، بادشاہ تک وس رکھے۔ حسن حسین مل چا کے کھݙایا ہے، علی حسین نے ٹرݨا سکھایا ہے، علی حسین نے ٹرݨا سکھایا ہے۔ علی دیاں دھیاں دا، علی دیاں دھیاں دا سہارا غازی ہے، زہرا دے پتر نوں پیارا غازی ہے۔ یا علی، یا علی، تہاکوں نعرہ نہیں آمدا یا اوں وچ سر اپڑی ٻیٹھے وے؟ بسم اللہ کراں۔ مولا تہاکوں وسدا رکھے، آباد تے شاد رہو۔ شعر پڑھدا میں آں، توجہ تساں کرݨی ہے۔ جنگ صفین، 18 ٻچڑے بادشاہ علی دے موجود ہن۔ کمینے آکھے، یا علی میدان آ۔ جݙاں کمینے سݙا ہے تے بادشاہ علی پتراں والے پاسے ݙٹھے۔ حسن اڳی تے ودے، بابا میدان میں ونڄاں؟ امام فرمائے نہیں۔ حسین اڳی تے ودے، بابا میں ونڄاں؟ امام فرمائے نہیں۔ سارے ٻچڑے میݙے قریب آؤ تے میݙی ہک ڳل غور نال سݨو۔ جیویں میں علی دا دل ہے۔ آہدن بابا حکم کرو، آکھݨا کیا چاہندے وے؟ بادشاہ علی پتراں والے پاسے ݙیکھ کے فرمیندن، سݨو میݙے ٻچڑے، ڳل میݙی خاص، اڄ میدان چ لڑسی عباس۔ انہاں ہتھاں دی خیر ہووے یار، ہتھ بلند ہووے نا، حیدری۔ یا علی، یا علی۔ تساں وسو، آباد تے شاد رہو۔ سݨو میݙے ٻچڑے، اڄ میدان چ لڑسی عباس، اڄ میدان چ لڑسی عباس۔ رل کے بھراواں لایا، رل کے بھراواں لایا نعرہ غازی ہے، زہرا دے پتراں نوں پیارا غازی ہے۔ یا علی، یا علی۔ اچھا، ٻیٹھے وے حسین دے بارگاہ چ وے۔ تے ایویں بس ݙو چار بندے وے تاڑی تے ٻیٹھن، امتحان گھندے ٻیٹھن۔ جے نعرہ نہ ماروں، ہر بندہ نام علی نہ پچا سڳدے، نہ چا سڳدے۔ اے منبر حسین دی قسم ہے۔ نام علی چاوݨ نال شیر دا پتا پاݨی تھی ویندے، توں تاں ولا بندہ ہی۔ شیر جیڑھا جگرا ہووے۔ ایویں نا بابا۔ علی بادشاہ ہے، عام ہستی نہیں، روح دی غذا ہے نام علی۔ نام علی چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ بندہ گھروں ہی ٹر آوے، جا ہی مل ٻہے تے ختم دا ثواب نہ گھنے۔ جیندا دل کرے حیدری، یا علی، یا علی۔ جݙاں سارے بھراویں نعرہ مارا ہے، ٹھیک ہے بابا، ساݙی دل دی خواہش ہے جو اساں بھراواں دی موجودگی دے وچ عباس جنگ ݙکھاوے، اساں ݙیکھوں عباس لڑدا کیویں ہے۔ بادشاہ علی پتر عباس دا ہتھ نپ کے خیمے دے اندر گھن ڳئے، اپݨی جنگ دی وردی عباس نوں پوائیس، ڈھال تلوار لائیس، ذوالفقار علی بادشاہ اپݨے علی نوں، علی پتر نوں ݙتیس۔ پڳ ٻدھوائیس۔ پہلا قدم جناب عباس دا خیام توں ٻاہر آئے، پتہ نہ لڳدا انہاں چوں علی کیہڑا ہے تے عباس کیہڑا ہے۔ جیندے رہو، پتہ نہ لڳدا انہاں چوں علی کیہڑا ہے تے عباس کیہڑا ہے۔ جݙاں پہلا قدم علماں والے شہنشاہ دا خیام توں ٻاہر آئے تے منظر کیہو جیہاں ہا تے بھرا کتنا خوش ہن۔ غازی دے بھرا کتنا خوش ہن۔ بݨ کے علی جݙاں خیمے وچ آیا ہے، پاک شبیر نے گھوڑے تے چڑھایا ہے۔ جیندے رہو یار، کیا بات ہے، تساں وسو۔ یا علی، یا علی۔ بݨ کے علی جݙاں خیمے وچ آیا ہے، پاک شبیر نے گھوڑے تے چڑھایا ہے، پاک شبیر نے گھوڑے تے چڑھایا ہے۔ بابے دے مخالفاں نوں، بابے دے مخالفاں نوں مارا غازی ہے، زہرا دے پتر نوں پیارا غازی ہے۔ سارے مل کے صلوات پڑھو۔ بس ماما۔ زیادہ نہ پڑھ ونڄاں، میرے بعد میرے بابا جان ہوݨی ٻیٹھن۔ بادشاہ تہاکوں وسدا رکھے۔ ہک سوہݨی صلوات پڑھو تے میں تھوڑا پڑھݨا چاہنا۔ بیٹھے ہو۔ شرابی دا دربار ہے۔ سڄے کھٻے نہ ݙیکھیں، ہک دا ہک منٹ پڑھݨا چاہنا۔ نقال نقلاں پئے کریندن، شرابی شراب پئے پیندن، 13 پوݨاں اچا ٻیٹھے بھرا دا قاتل یزید۔ سارے آکھو بے شمار لعنت ہے۔ قطار اچ کھڑیاں میݙیاں سئیݨیں، ہک سئیݨ ٻاہویا تاں ساریاں نوں ٻاہوݨا پوندا۔ پچھن فریاد حسین مجبوری کیڑھی ہے؟ منبر حسین دی قسم ہے، مجبوری آئی، ڳل نو ہن تے رسی کائی۔ ہک سئیݨ ٻاہویا تاں ساریاں نوں ٻاہوݨا پوندا۔ ایں کمینے ہکل ماری ہے، عمر سعد، کربلا دے میدان اچ جتنا نقصان ہوئن تیݙے ہتھوں ہوئن۔ کربلا دے شہیداں دی کوئی مثل لکھی ہئی؟ آہدے ہا لکھی وداں۔ آہدے مثل میں کول ہے، میں جس شہید دا ناں گھناں اوندے قاتل کوں آکھ سانگ نپی آوے، انعام گھنے تے ٹر ونڄے۔ مثل کمینے دے ہتھاں تے آئی ہے، پہلے پہلے حسین دے سوہݨے اکبر دا نام چائے۔ اکبر دا قاتل اکبر دی سانگ چا کے اتھوں آ گزرائی، جتھوں اکبر دی ماں کھڑی ہئی۔ میری سئیݨ دائی دی کنڈ تے متھا لا کے آہدی ہے، سجاد دعا منگے، شالا ماں مر ونڄی۔ بی بی آہدی ہے، سجاد ݙیکھ اکبر دا قاتل میں تاں ݙیکھ کے ہسدا ویندا۔ صدقے تھی پواں۔ ہک ویݨ پڑھدا۔ اکبر دا قاتل آئے، انعام گھدا ہے، انعام زمین تے سٹ چھوڑ۔ اکبر دا قاتل رٹھا ہے، ماں تے بھیݨ چپ کر کے ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، وے ظالما، تیکوں کیا پتہ میں اکبر کیویں پلیندی رہی ہاں، میݙے سامݨے رس نہیں۔ صدقے تھی پواں، منظر کیڑھا ہا؟ تے اکبر دا قاتل آ خوش تھی کے آ کھڑا، ݙے وے جنگ دا حال ہے۔ کمینہ آہدے میں یوسف مارا ہے، سیداں دا جیندی عمر 18 سال ہے۔ ماتم سوہݨا لڳدے۔ میں نوکر ہاں، دھیاں دے پردے سن، میں بسم اللہ کراں۔ اکبر دا قاتل او خوش تھی کے آ کھڑا، ݙے وے جنگ دا حال ہے۔ کمینہ آہدے میں یوسف مارا ہے، سیداں دا جیندی عمر 18 سال ہے۔ سݨسے جوان اولاد آلے ٻیٹھے ہو، کمینے بکواس کیتی ہے۔ کمینہ آہدے میں ڄاݨ کے برچھی او بھن چھاڑی واں، رکھ دل وچ خاص خیال ہے۔ او جݙاں ٻڈھڑا پیو آ سانگ کڈھیسی، مر ویسی پتر دے، پتر دے نال۔ بس، بس، بس۔ عربی صاحب، میں ہک ݙو منٹ ݙیو چا۔